پھیلاؤ، مرشد دی خیرات گھنو۔ بڑا قیمتی آنسو ہے۔ اس آنسو دا انتظار محمد دی زخمی دھی نوں۔ بسم اللہ، بسم اللہ کراں۔ ملک صاحب، میرا دل ہے باب الحوائج دے ݙو ویݨ پڑھاں۔ اس شہید دے ݙو ویݨ، جیڑھا 10 محرم نوں ہک ݙینھ دے وچ ترائے وار شہید ہویا۔ جیڑھا میدان اچ ٹر کے نہیں، سوار ہو کے نہیں، ہاں، جیڑھا غریب بابے دے ہتھاں تے ڳیا۔ ماواں دھیاں راضی نہیں، ماواں دھیاں، بسم اللہ۔ مومن دا رووݨا کوئی اوکھا نہیں۔ میں نوکر ہاں، بابا جی میں نوکر ہاں۔ ٻچیاں دی زندگی ہوندے، دھیاں دے پردے ہوندے۔ اڄ توں 25 سال پہلے، ملک صاحب، تساں بہت بڑے مصائب کھاندے ٻیٹھے ہو۔ سائیاں دے بہت سوہݨے مصائب پڑھدے ہو۔ 25 سال پہلے ہک عالم دین کول جملہ سݨیا۔ اے جملہ مینوں جتھے یاد آندا ہے، بے وس آنسو آ ویندے۔ او میں پڑھدے آئے، کربلا دے وچ جتنے شہید ہوئے، اکبر نوں برچھی لڳی ہے، سینے چوں خون ٻاہر آیا۔ غازی دے بازو قلم ہوئے، جسم چوں خون ٻاہر آیا۔ جس شہید نوں کوئی ہتھیار لڳیا، جسم چوں خون ٻاہر آویا، کربلا دا پہلا شہید اصغر ہے۔ جس نوں حرملے تیر ماریا، او ڳل چوں خون، ماں دا کھیر ٻاہر آیا۔ ہائے ہائے۔ او میں صدقے، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ قبلہ آغا نسیم عباس رضوی صاحب، جن جملے دا ناں ہی چاہنا، اودے حق دعا ہی کردا۔ اے انہاں دا جملہ ہے۔ جملہ سݨو، میں ݙو ویݨ پڑھاں۔ او پڑھدے آئن، اتنا وزنی تیر، اتنی طاقت نال حرملے تیر ماریا، اگر حسین اصغر نوں ݙوہاں ہتھاں دے نال نہ پکڑیا ہوندا، او جدے تیر ونڄیا، اصغر نہ لڳا۔ کر لے ماتم، کر لے ماتم۔ جی بسم اللہ۔ اے جملہ تساں ہی پڑھدے ہو، شہید دا جملہ ہے، علامہ ناصر عباس شہید۔ جݙاں شہزادے پاک دی شہادت پڑھدے آئن، اے جملہ پڑھدے آئن، آہدے آئن، اس کمینے اس ویلے تیر ماریا ہے، جس ویلے حسین تسے پتر دا منہ پیا چمدا، دروازے تے ماردی رہی ہے، جھل جھل مارے وے، آ میݙا تاں ٻولیا ہی نہیں ٻول۔ نوکر، ہتھ نہ ٻدھے کرو۔ رووݨ والے دا بڑا مقام ہے۔ پتراں دے رووݨ والے ماواں نوں ٻہوں پیارے ہوندے ہن۔ میں نوکر، میں نوکر ہاں۔ اس کمینے اس ویلے تیر مارے ہے، جس وقت حسین تسے بچڑے دا منہ پیا چمدا۔ پیو پتراں دی غربت، بس ہک مقتول کوں بن دے وچ شبیر نے خود دفنایا۔ او رب ڄاݨے کیہو جئی قبر بݨی شاہ، کیہو جیہا کفن۔ اس توں وݙے مسائل نہیں ہوندے۔ غربت سݨ پیو پتراں دی۔ جی بابا، جی بابا۔ بابا منظر شاہ جی، اوکھا ویݨ، سادات کول اجازت منگ کے ایہو ویݨ سݨو۔ ہر فقہ دا اصول ہے، کوئی پیو پتر دی لاش نہ چاوے۔ اگر چیندا ای ہے، ول پتر نوں قبر اچ لہندا نہ ݙیکھے۔ کیوں پیو ہے، پتر ہے، متاں جگر نہ پھٹ ونڄے۔ کائنات اچ پہلا پیو اصغر دا بابا ہے، جیڑھا قبر ای بݨیندا ٻیٹھا ہے، رو رو کے آہدا ٻیٹھا ہے، میرا اللہ، میں کیݙا غریب ہو ڳیا۔ آ پتر ای میݙے مارے نے، قبریں میں آپ ٻیٹھا بݨے۔ قبر تیار ہو ڳئی، چھڑیندا پیا ممبر۔ قبر تیار ہو ڳئی، بسم اللہ پڑھ کے اصغر نوں قبر سمایا، پیراں تے ریت، پھر زانواں تے، جݙاں سینے تک ریت پا لئی، باقی چہرہ بچ ڳیا ہے۔ ٻُک ریت دا بھریندا ہے، چہرے دے کول گھن ویندا ہے، ہتھ کنب ویندا ہے، وت ہٹا گھندا ہے، وت ٻُک ریت دا بھریندا ہے، رو رو کے آہدا، اصغر لال، او چہرہ نرم ہے، ریت گرم ہے۔ کنڈ کر کے، کنڈ کر کے شبیر ریت پائی، قبر دا نشان مٹایا۔ میریاں ماواں، میریاں بھیݨاں، میریاں دھیاں، جیڑھیاں پردے دے اندر روندیاں ٻیٹھن، تہاݙے حصے دا ویݨ، جھولیاں آلے پتر ماواں نوں ٻہوں پیارے ہوندن۔ جݙاں شبیر قبر دا نشان مٹا کے اٹھیا ہے، اصغر دی ماں دروازے تے مٹی تے جھݨ پئی، اصغر دی قبر دے پاسے ویکھ کے رو رو کے آہدی ہے، ہر دھمدی رات کوں نندر وچالے، او جݙاں کروٹ چن بدلیساں، او تیݙے کھیر دے ویلے چن ٻچڑا تیݙی مسند تے ہتھ، سینے تے ہتھ مار۔ جی۔ ہر دھمدی رات کوں نندر وچالے، جݙاں کروٹ چن بدلیساں، او تیݙے کھیر دے ویلے چن ٻچڑا تیݙی مسند تے۔ ویݨ سݨو، اصغر دی ماں دا ویݨ کیتا۔ رو رو کے آہدی ہے، توں سم ڳئی ہیں ریت دے ٹٻیاں وچ، میں کیں کوں پتر سݙیساں، او میݙی جھولی گھر ویران ڳیوں، ݙس کیں لولیاں۔ آواز اے ٻچڑا، او ماں دا چھیکڑی سلام۔ اے کربلا تیری کھدر زمین پر، اے کربلا تیری کھدر زمین پر، پیاسا تڑپ کے مر گیا ریشم رباب کا۔